السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا کہ میرے تمام دوست ٹھیک ہوسن۔ اچھا دوستو، میں محمد نعمان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل چانڈیہ آفیشل۔ دوستو، اساں فائنلی جیڑھا نا میں ہݨ کم تے آ ڳیا میں۔ کم باقی سارا کمپلیٹ ہے۔ اتے مقصد ہے جیڑھی کنوپی راہندی پئی، اے لاوݨی ہے۔ اتے تہاکوں چھت دے اتے کالم کھڑے، گلٹاں لڳیاں ہوئیاں ݙسدیاں پیاں ہوسن۔ اے کنوپی لاوݨی ہے تے ہݨ جیڑھا ہے نا ساکوں مسئلہ اے آندا پیا ایں کنوپی دا، تلے بارش دی وجہ کنے ٻہوں زیادہ پاݨی آ ڳیا، ٻاہروں کنے ہی مقصد ہے چھت والا پاݨی جیڑھا ہے او ہی اندر آ ڳیا تے اتھاں تھی ڳئی مقصد ہے ٻہوں زیادہ چکڑ تھی ڳئی۔ چکڑ دی وجہ کنے کر کے ولا اساں جیڑھا نا کم کائنا کر سڳیندے پئے سے۔ اڄ ولا اساں ایکسیویٹر سݙیے، ایکسیویٹر سݙے سے، اے ہݨ مقصد ہے پہلے چکڑ والی مٹی ٻاہروں کڈھدا پئے، ول نویں مٹی اندر پا کے تے تھوڑا ہک اوندے تے کوئی او چلیسوں رولا وغیرہ، بس اتے کرین آوݨ تے جیویں رستہ بݨسی تے ولا اساں اپݨے شروع کریسوں کم۔ کرین آسی تے اتے اساں لاوݨن۔ اے آلیاں کینچاں چھوٹیاں جیڑھا پئن کنوپی تے، اے آلیاں کینچاں لاوݨن۔ اے آلیاں کینچاں لا کے تے ساݙا شیڈ جیڑھا تھیسی چھت کمپلیٹ۔ چھت جیویں کمپلیٹ تھیسی تے ولا اساں فائنلی شروع کریسوں اے آلیاں سائیڈاں۔ اے سائیڈاں لا کے ساݙا شیڈ مکمل کلیئر ہوسی۔ ایں سائیڈ دا مقصد ہے جیڑھا کم ہوسی او مک ویسی، ول ڄلسوں اڳلی سائیڈ تے۔ اڳلی سائیڈ دا وی وزٹ تہاکوں لازمی کرویساں۔ باقی ٹریکٹر وی آ ڳئے فرنٹ بلیڈ والا، او وی مقصد ہے سدھا پدھرا کریسی۔ نال جو ٹرالیاں وی آیاں ہوئیاں ہن، انہاں دا وی کم ہے کجھ، او وی سدھا پدھرا کر کے تے اڄ فٹ کریسوں، کل انشاءاللہ کرین لیسوں۔ رستہ جیویں بݨے، اوندے بعد اساں کرین سݙا گھدی ہے، کرین وی آ ڳئی ہے۔ ماشاءاللہ، اساں اڄ کم سٹارٹ کرݨا ہے۔ اتلے جیڑھے کالم تہاکوں نظر آندے پئن، گلٹاں وی لڳیاں پئن، او لیندے پئن کنوپی۔ تے اڄ فائنلی لک تہاکوں ݙکھاوݨی ہے کنوپی مکمل چا کے انشاءاللہ۔ انشاءاللہ چا کے رہوݨے۔ اللہ، ساݙی جیڑھی نا پہلی کینچی کھڑی تھی ڳئی ہے کنوپی دی۔ اساں ݙوجھی مقصد منزل ہے اتے کنوپی چھوٹی جئی او لیندے پئے ہیں۔ تے ماشاءاللہ صاف ستھری کینچی جیڑھی نا کھڑی تھی ڳئی ہے۔ تے تلوں مقصد ہے عملہ ساݙا جیڑھا ہے کرین وغیرہ اتنا جھکی لڳی پئی ہے۔ باقی کم ماشاءاللہ اڄ چیک کر رکھݨا ہے، کیونکہ اڄ کرین ہی لیٹ ہوئی ہے، تقریباً 12 ٹائم تھی ڳیا، اساں پہلی کینچی چاتی ہے تے ونڄݨا ہے توڑ تک، اینڈ تک ونڄݨا ہے، کیونکہ اگر بارش آ ڳئی تے کل وت ساݙی کرین پھسسی۔ دعا کریسو کہ اساں اڄ جیڑھا نا کرین فائنل مکا ونڄوں۔ فائنلی ٹائم تھی ڳئے 5 دا تے اساں تقریباً 12 کینچاں لا چکے ہیں۔ 12 کینچاں دے بعد جیڑھا نا گلگٹا آئی تے مسئلہ کوئی نہیں۔ 12 کینچاں جیڑھا لا چکے ہیں، اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے ہݨ جیڑھا اساں لاوݨے باقی سارے رہ ڳئے پنج۔ ہک، ݙو، ترے، چار، پنج۔ پنج رہ ڳئے تے موسم اڄ وی ہری پور دا چیک کریسو ویدر۔ ٻہوں ہی زبردست موسم ہے، بادل تے خوشحالی، خوشحالی تے ہریالی، ہریالی ہے، سارا اتھاں نظام ہے، کیونکہ موسم چنڳا ہے، انسان خوش خوش ہن تے باقی ہریالی ماشاءاللہ اتھوں دی ٻہوں ہی بہترین ہوندی ہے۔ ہر کہیں کوں پتہ ہوسی کہ ہری پور دا مثلاً موسم دا وی تے اتھوں دی خوبصورتی دا وی۔ باقی اے سارے چھوکرے لڳے پئن، اساں تقریباً کم دا اینڈ کر ݙیسوں۔ 6:30، 7 وڄے اساں اے پنج لا گھنسوں۔ گھنٹے ݙو دا کم ہے، اوندے بعد اساں تلے لہسوں تے وت اڄ دی ویڈیو دا اینڈ کریسوں، اڄ دے کم دا وی اینڈ کریسوں۔ تے فی الحال جیڑھا نا اساں اتھاں ہیں، بادل ہی ٻہوں گھاٹا بݨیا تے اس سائیڈ تے ہی ٻہوں بادل ہے تے باقی بادل اوویں پورا ہے، لیکن ایں سائیڈ تے جیڑھا ہے ٻہوں ہی کالا کالا بادل اٹھدا پئے۔ ایں سائیڈ تے سورج والی سائیڈ تے وی ٻہوں کالا کالا بادل ہے۔ دعا کریسو کہ 2 گھنٹے بارش نہ آوے تاں اساں جیڑھا نا اے اپݨی اریکشن کر گھنسوں کمپلیٹ۔ علاقہ ہری پور دا ٻہوں ہی مقصد خوبصورت ہے۔ اگر اساں ایویں پہاڑیں توں نگاہ مرے نا تے ٻہوں ہی خوبصورتی ہے۔ میݙے کنے ہک تاں موبائل مقصد ہے کوئی آئی فون وغیرہ ہے کائنا، اینڈرائڈ فون ہے، مقصد زیادہ او کریندا کائنی کور، لیکن خوبصورتی چیک کریسو، ٻہوں ہی زبردست خوبصورتی ہے کہ دل آکھیندے بندہ اتھائیں گھر پا گھنے ہری پور دے وچ۔ دوستو، تہاݙی دعا دے صدقے اساں جیڑھا ہے نا اپݨا کم تقریباً سیکنڈ لاسٹ قینچی جیڑھی اساں چا گھدی ہے، اڳوں قینچی آوݨی ہے لاسٹ۔ ماشاءاللہ پورا فریم ݙیکھو کیویں لڳدا پئے، ماشاءاللہ لازمی آکھݨے۔ تے اے آخری قینچی چھوکرے لیندے پئن، سیکنڈ لاسٹ۔ مقصد ہے ایندے اڳوں باقی ہک قینچی آوݨی ہے تے باقی اڄ تقریباً تمام جیڑھے نا ورکر خوش ہن، کیونکہ ساری اریکشن جیڑھی ہے مکمل تھی ڳئی ہے۔ تے صاحب وی سارے تلے مقصد جیڑھے کھڑے ہن، اسحاق صاحب وی کھڑے، مقصد صدام صاحب، باقی لیبر ساری کھڑی ہے۔ ماشاءاللہ۔ جی ہریا بس۔ اے رڑیا تھوڑا کہ ایکوں تھوڑا نا ݙر لڳے، جیڑھا ہریا تھا نا جھٹکا ہے، اس کر کے تہاکوں چیک محسوس تھئی ہوسی۔ تے باقی خوش کھڑے ہووے۔ فرینڈ ہی بݨ ڳئے، اے ہی فرینڈ۔ فرینڈ زوم تھی ڳئے۔ باقی دوستو، اڄ موسم وی ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے، کیونکہ بدلیاں ݙیکھو کتنا خوبصورت بدلیاں ہن مقصد ہے اڄ۔ تے زبردست موسم ہے اڄ دا، ویدر بالکل وی آئی پی ہے تے کم وی ٻہوں زبردست تے وی آئی پی تھی ڳئے۔ تہاݙی دعا دے صدقے بس آخری قینچی ساݙی رہ ڳئی ہے۔ اے چیسوں تے ساݙی جیڑھی ہے فریمنگ مکمل تھی ویسی۔ مقصد فریمنگ تلے تاں مقصد کمپلیٹ ہے، اے کنوپی جیڑھی ہے، اے راہندی ہے نا اساں ول، اس کر کے نہ چاتی اساں کہ شیٹنگ تھی ویسی اتے مقصد ہک تاں کھڑݨ دا اتے کم کرݨ دا ہک مقصد ہے طریقہ کار بݨ ویسی۔ اگر اساں ایویں چاہندے تاں شیٹنگ کائنا ہووے، ول مقصد ہے رسک ہووے، ڈھیر سارا رسکی کم ہے۔ اس کر کے اساں پہلے کیتا کائنی، اساں پہلے چھت دی شیٹنگ کمپلیٹ کیتی ہے، اے سائیڈ وی، او سائیڈ وی۔ اے شیٹنگ کمپلیٹ کرݨ دے بعد جیڑھا ہے نا اساں ول سٹیپ 2 جیڑھا ہے اساں کنوپی لئی ہے۔ ٹھیک ہے، صحیح سینڈ کریندے پئے فوٹو۔ چلو، چھوکرے سݙی پئن تے کوکڑے ماری پئن، ول میں جو ݙٹھے، آکھیندن کہ کنوپی جیڑھا ہے نا تصویراں بݨا کے سینڈ کر، لیکن اتھوں کنوپی دی تصویر بݨسی، لیکن ہک ہک پیس الگ الگ، ہک ہک قینچی ݙسے نا، ولا چس آوے تصویر بݨاوݨ دی۔ لیکن اساں بیک تھی کے تھوڑا ݙیہدے ہیں۔ ساݙا مقصد ہے اتھوں شیڈ جیڑھا ہے نا، اتلی کنوپی مکمل ہک ہک قینچی تھی کے آندی ہے۔ بس صحیح مقصد ہے، اگر فل پیس تے ہو نا، چھت اتنا ہے، ول صحیح آویا۔ لیکن ہݨ وی ٹھیک ہے، ماشاءاللہ سوہݨی، کیونکہ اساں اڄ جیڑھا ہے نا فوٹو بݨیسوں تے ول اپݨی کمپنی دے گروپ وچ جیڑھا ہے نا ول فوٹو شیئر کریسوں۔ اڄ تقریباً رات دے 2، 2:30 بجے تک ایہو شور رہ ویسی بھئی کنوپی لڳ ڳئی ہے، شیڈ مکمل تھی ڳئے، مبارکاں تے ہر شے چلسی۔ تے اڄ چھوکریں کوں مٹھائی وغیرہ دا ہک وی بندوبست کریسوں، کیونکہ ساݙی کنوپی اڄ کمپلیٹ تھی ڳئی ہے، اساں خوش تاں ہیں۔ تے ایݙو جیڑھا نا ساݙے نال باقی آجڑی شاجڑی ودے نا، ݙیہدے پئے تے منجھاں چریندے ودن۔ تے باقی جیڑھا نا ہݨ تھوڑا سیکنڈ ٹائم تھی ڳئے نا، شام تھیندی پئی ہے تے عوام جیڑھا نا مال پستے گھن ویندی جاتے، اتھاں کافی چرا ہے نا، تے او جیڑھا چراوے ہوندے نا، کافی اتھاں ہوندے مال، ٻہوں خوبصورت لڳدے۔ اساں اتوں کنا جیڑھا ݙیہدے ہیں نا، ٻہوں دل خوش تھیندے۔ ساݙی دعا دے نال اڄ ساݙا جیڑھا نا کنوپی والا شیڈ بالکل مکمل تھی ڳئے۔ یار مبارکاں تے ݙے میکوں۔ یار مبارک نے یار، ہک ڳالھ ہے۔ یار میں اتنا خوش ہاں، قسم نال میں تہاݙے اتے اڄ ٻہوں ہی خوش ہاں، کیونکہ دوستو اے جیڑھے ہن نا، اگر نکا جیہاں کوئی وی افسر بݨ ونڄے تاں مزدوراں دے اتے ٻہوں سختی یا غصے نال الاوݨ یا ڳالھیں کڈھݨ نال کوئی وݙا افسر کائنی بݨ ویندا، کیونکہ انہاں دے ہی تحت، کیونکہ کمپنی ہک چلدی پئی ہوندی ہے، اوندا وسائل ہوندے، ول کمپنی دے وچ افسر ہوندن جیڑھے او وی انہیں مزدوراں دی مقصد کیتی کھانن۔ میں منینا کہ ہک سٹرگل کریندے افسر وی بݨݨ واسطے کوئی یا فورمین بݨݨ واسطے ہک محنت کریندے، لیکن اگر اے مزدور نہ ہوون، کوئی افسر یا کوئی فورمین کلھے کیا کریسی ایویں؟ تے لہذا میں آکھداں کہ کہیں مزدور دے اتے کوئی سختی نہ کیتی کرو۔ ہاں، پراپر پیار محبت نال وی ہک کم تھیندے۔ ہݨ ماشاءاللہ میکوں آپ کوں یقین کائنا مقصد ہے اڄ اے لڳ ویسی، لیکن اساں پیار محبت کھل ہس کے رل مل کے کم کیتے تے ماشاءاللہ ݙو ݙیہاڑیاں دا کم جیڑھا ہے ہک ݙیہاڑے تھی ڳئے۔ اور او چھوکرے وی خوش ہن تے ساݙی خوشی تہاݙے کنے پتہ ہے ساݙے کنے سنبھلیندی کائنی پئی اڄ۔ ٻہوں خوش ہیں۔ تے فائنلی ساݙی آخری قینچی وی چاو ڳئی ہے، ماشاءاللہ ٻہوں سوہݨا کم تھی ڳئے۔ تے باقی دوست وی سارے خوش ہن، خوش ہیں نا؟ خوش ہیں، خوش ہیں۔ پرلے دوستو، خوش کھڑے وے؟ کیویں اڄ فیل تھیندا پئے؟ خوش وے نا؟ اللہ تہاکوں ایویں ہمیشہ خوش رکھے تے ایویں کھلدے تے مسکراندے رہو۔ تے باقی اے جنید صاحب خوش ہیں؟ ادھر اوئے، کیا کیتے یار؟ او چھوڑ ݙتے، ہک ٻہوں جھٹکا لڳے، کیونکہ چڑھے اتے کھڑا نا تے دل میرا زیادہ گھبراندے، کیونکہ تھوڑا ہک گھاٹا وادھا۔ او پکڑی کھڑا نا، چھوڑ ݙتے تے قینچی دھچکا کھا ڳئی ہے۔ اچھا دوستو، میں جیڑھا نا فائنلی جیڑھا نا میں تلے آ ڳیا۔ تلے مقصد ہے ٻہوں مشکل ہی نال آیا، ایں کالم کنے ݙیہدے پئے، اتھوں کنے میں لاندا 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 تلے آ ڳیا۔ تے میں ہݨ ڄلدا اپݨے دوستاں دو۔ درد کافی تھیندا پئے لت اچ۔ میں ڄلدا اپݨے دوستاں نال، تاں سارے نال ملینا، کیونکہ میرے نال وی تلے آ ڳئے ہن، جیڑھے لاہوݨے ہن، او ݙیہدے پئے ہو سارے۔ مقصد ہے اڄ تہاکوں خوش خوش لڳسن سارے۔ تقریباً وال ہی خراب تھی ڳئے ہن، اتے ہوا کافی ہے اڄ، ٻہوں اندھاری والی یار ہوا چلی پئی ہے۔ ثنا صاحب، خوش لڳدا کھڑیں اڄ۔ خوش ہیں استاد جی۔ فل خوش ہیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت؟ مبارکاں ہوون۔ خیر مبارکاں۔ میں کوئی ݙو مبارکاں یار، اے کیڑھی ڳالھ ہے؟ سارے مبارکاں ہوون۔ نیک ٻہوں خوش ہے سارے کنے، ماشاءاللہ اڄ اریکشن جیڑھا نا کمپلیٹ تھی ڳیا ہے۔ لالا اشتاق وی خوش ہے نا؟ خوش ہے، کیوں نہیں؟ بہت خوش ہو، لالا اشتاق وی خوش ہے۔ اے ہے میرا، اے سمجھ شاہین، جیڑھا ہݨ تک مقصد ہوا وچ رہ ڳئے۔ بالکل ہوا اچ ہے۔ تے اے سارا نیک ہے، اڄ خوشی نیک دی ݙٹھی نہیں ویندی، کیونکہ اڄ ہک ٻہوں ہی الحمدللہ خوش ہیں۔ ساݙی فریمنگ کمپلیٹ تھی ڳئی ہے، شکر الحمدللہ۔ اللہ پاک ساکوں ہر مصیبت کنے بچائے۔ الحمدللہ سارا کم سوہݨا تھی ڳیا، ماشاءاللہ۔ کم سارا جیڑھا ہے نا، فریمنگ دا نا تھوڑا ہک مشکل ہوندا ہے، کیونکہ کرین لڳدی ہے، بندے کم کرݨ، ہائٹ the کم ہوندے، اس کر کے تھوڑا ہک دل وچ ݙر جیہا رہ ویندے۔ ماشاءاللہ اڄ ساری جیڑھی ہے فریمنگ کلیئر تھی ڳئی ہے ساول۔ اڄ چھوہر سارے خوش ہن۔ سارے ہی مقصد ہے ہݨ کرین جیڑھی ہے نا، او فولڈ تھیندی پئی، باقی کم سارا اریکشن مقصد ہے اڄ کمپلیٹ تھی ڳئی ہے۔ جو تلوں کنے تہاکوں ݙکھاواں، ݙیکھدے پئے ہو ماشاءاللہ ٻہوں ہی زبردست کم تھی ڳیا ساݙا اڄ۔